أتي أبي كتمام قل زقتل زلو أخي بحوحات حزون سفح تقاوموتات متنقادو كأسئلو للم أتي كاب مجمرت أون تجراي أبت ميتن هالوتن حرقان سرالي واب زللون نلعل عصرت حمشو معلتات ككير زغني كللاو جم ببركة بولو أكلات تقاومو كل على سنحن اسممع بريتوريا يتفصل من زبل مدمدمتا زبصحو أمريكان حبرت أوروبان أبتو قداي حدش من قسقاس أبز قورو لزلو وقتي رابعي زوري أخبا مرحت حوحات تجميرو بسنك هصوص قدايات كمستقارس ذكرن تخون اتأخبا حزون مغصالو جن سفيح تقاوموتات متنقادو كاسئلو لهم كساب سالساي زور كبهال بزخل ملكو أبا أخبا زغني مرحت تقرايز تمايتلو أجنداتات أبا علم لخو مدرخات زلو معبال زملكت جمجام مسوباويكم أون هلوي نا إثيوبيا خونتات مسفات موعل بريتوريان نا تقرايز ملكت وشتا قداي مس أجندا أيح بحارس تسعمدو منبارم ذكريوم أبز قداي تأميتهم رئيتهم زكافلو زلو تقارو جنرالاتن كاروتو تادراو موياتنياتاتن تقراي أبز زبن دحرس انتاتكم أون بقص عليك هلو زخل تخلوتات وسخت تفعتات حساب جيروم كأنتات فوز قبع عيوتات قديفهم زاقيد لعلو ورحي أب أخيوات تأميدهم كم زلو انت حساب أب تاريخ تقراي انت عينت مجلسي كم زوها بدمام اندعز بالحتو زلعلو زلو خوينم أسعيبهم دمام زودق بوليتيكا تقراي كتسو حلفنة أبزبان وتادراوين مرحت وديقو مهلاو زملاخاتو انتهالوهم بوليتيكا وتقراي بفصم تسفا زين برل مخانو تجميتو لهم عدك مرحون كابس انت استرفاز بي أيا كون ونزقبو بوليتيكانياتات لعلو ورحي أب أخيبات رييتهم كنا قورو كالو دمام اتهزبي بتميت يرقفلو دحر مبال وسيخم كعم أب سدس زلو هزبي كالا حدقا كوينات انتلالي وكام زلو ايو زقلا زلهم زي تمزابل هزبي باله زبلو يلن تهزبي أب كبير حدقا وديقو هزبي نابي أبيت كم زبل جن وبزلو الأوان من ما بروز خبر هزبي دمام ناب سدتي قاع زلو زبل ملكة أمون كافي لهم اللهم أقص لا بلهم دمام نايزوم تدقيفهم زرارو زلو سبات فتح علبو بوليتيكات عينة بوليتيكايو منقسن ودبني فلال زبل واقعي أبزا أخباخ أي سرح نديو جنرالاتن سب مزن دحنة تدقاقيفهم زقم وبوليتيكا دحرنا أوارح أخبات عينة فتح يحيزك متزبل ون حطوتات يلعلهم بسروخ نايت أوارح أخبا بحقي بزعبا تقراين حزبان ديو نأوارح حزب خارس سيخا أبعصو أخبا كوف مبال أي حفرن دزبلو تقاوموتاتون أسعيبهم يم أز خمزيلنا هلو ودبات تقراي ون حزب خنا دحنا الزبل مصوعتا قريب لن كم زل يزقل الزلم اتتقلس هلو حزبي أب السودان بزلو مخنيات أب كبيد نهلا وحدقا وديو كم زلن عقبا حاتيتلو كابز نبر بوتا بسنكو نابكالي كبابتاتي سدد لهم أب كبيد سقم تا وديو الله زبل صاوعيتون كقربو يرأي لهم أب تقراي زلو منقسي نتي أب تقراي نزلو حزبك ولا حتى خلكلون كله اتن كالو تودبات دما سقم بالن ون تمساسالي عور بوليتيكا تقرايو زبلو وقنات وني تسانون أب السودان بزلو خينات حد أب كبيد نتاو صقم وديو زلو حزب تقراي ون كافت زلو ناب وحس بوتا خيد وي ون عد كأتي صعنتو كفتراي قبا زبل صاوعيتاتو ون يقربو لهم وسيقوم دما أتوم بحزب منقست نسترسع سدتنياتات تقارو نبرت معراب تقراين كالوت ممارتي سلسانو دما بمتمان أسوسانا بيلوم ناب تقراين مئتاو أبز موكور لغزي كبيد حدقا يقتم مالهم أب إيد صلاتو ون بمودا أب متمان أسوسان إميغريشن كمزلو زفلت كوانتو غنم ممارت سينوم كاب معسكرات فريسوم كاب السودان ناب تقراين ممسا يوتهم أب حدقا وديوم زيتو عزو تقارو يتحازو كمزلون بيتو سخدما نزياتهم بمأسار 30 شح برق خفلو يجددوهم كمزلو ايو تفليتهم يترفدو 30 شح قرشي 30 قرشي زي بلوم تقارو أب تقراين زلو بيت سوهم بمدوال نكخفل لهم صلات يجددوهم اللو بحافشا دمام أبز حز ساعات كاب معسكر فريسوم ممساد مكرو زلو تقارو نايت صلاتيك اند فلفل أتاو جنزب كوينهم يركبهم بيتو سخدما بإيدهم بزعبا مننتهم زقلس ورقات زي بلوم تقار حواتنا إرتراويانهم تباهيلهم قداي مأسرتي يخونو خمزلو كابتهم كبابتات بزوط زلو حابريتاتات أملاخيتهم اللهم كوينات تقراي كاب زازم لعل حدا عمت كوان تقبرا سباو قرولاو جن كاب زخنا وان لعلنا قدد كم زمسم وانا دايركتور ودبتعنا علم دكتور تيدروس حانوم قليصوم اللهم اتوم وانا دايركتور بزهابو مقلتي ابسفرولي كبابتات تقراي زغصل زلو عمس اوالن دك انستيون كالوت تقبرات اوتاو عمسن كم زحزنو من اتزسكح حما تقبراتون قصيلو كم زلونيوم قليصوم زلوم دكتور تيدروس حانوم كاب مجمار كوينات تقراي كساب زحاله فرح سنه اوتاو عمس زبصحنا والدن دك
ኣንስትዮን ትግራይ እውን ኣዝዩ ልዑል ምዃኑ እዮም ገሊጾም ዘለዉ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ጸብጻብ ናይቲ ንጉዳይ ስደተኛታት ዝከታተል ኣህጉራዊ ትካል ስደተኛታት ሪፊውጂ ኢንተርናሽናል ልቢ ዝሰብር እዩ ዝበሉ ኮይኖም ውጽኢት ሪፊውጂ ኢንተርናሽናል ከም ዘመላኽቶ ድማ ካብ 40 ክሳብ 50 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ትግራይ ግዳይ ጾታዊ ዓመጽ ከም ዝኾነ እዩ ሓቢሩ መብዛሕትኦም እዞም ግዳያት ብዕጡቓት ወተሃደራት ጾታዊ ዓመጽ ከም ዝበጽሖም ዝሓበሩ ኮይኖም ኣብ ትግራይ ጾታዊ ዓመጽ ከም መሳርሒ ኩናት ከም ዝተጠቐምሉ ድማ እዮም ገሊጾም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ትግራይ ኮነኢልካ እንተሓሲቡሉን ዝፍጸም ብቁጽሪ ንምግላጽ ኣጸጋሚ ዝኾነን ድረት ኣልቦን ጾታዊ ዓመጽ ዝግብኦ ቆላሕታ ሽፋን ሚድያ ከም ዘይተዋሃቦ ዘመላኽቱ ኮይኖም ኣብ ትግራይ ግዳያት ጾታዊ ዓመጽ ኣካላውን ኣእምሮውን ሓስያ ዝበጽሖም ክሕከሙን ክሓዊውን ከም ዝኽእሉን ኣብ ትካላት ጥዕና ድማ ዘድሊ ክንክን ከይግበረሎም እኹል ጥዕናዊ ሕክምናን መሰረተ ልምዓትን እውን ከም ዘየለዮም ገሊጾም ዘለዎም ኣብ ትግራይ ሓዊሶም ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ብዘጋጠመ ድርቂ ድማ በሚልዮናት ዝቑጸሩ ሰባት ህጹጽ ሓገዝ ምግብን መኣዛዊ ምግብን ናፍተን ከባቢታት ክበጽሕ ድማ ተማሕጺኖም ኣለዉ ግዙፍ ኣፍራይ ነዳዲ ቢፒ ወይ እውን ብሪቴን ፓትሮሊየም ታንከራቱ ብሰንኪ ስክፍታታት ጸጥታ ብቀይሕ ባሕሪ ምሕላፍ ንግዚኡ ደው ከም ዘበለ ኣፍሊጡ እቲ ኩባንያ ኣብ ዝቐረበ እዋን ብዓመጽቲ ሑቲ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ልዕሊ መራኸብ ብዝፈጸሞ ተደጋገምቲ መጥቃዕቲ ኣብ ቀይሕ ባሕሪ ብዝገብሮ ዝነበረ ዓበይቲ ናይ ነዳዲ ታንከር ጉዕዞታት ደው ከብሎ ወሲኑሎም ነዚ ውሳነ ንግዚኡ ዝወስደሉ ምኽንያታት ድማ ኣብቲ ከባቢ ህጸጽ ኩነታት ስለ ዘሎ ምዃኑ ዘብርሆ ኮይኑ ዓመጽቲ ሑቲ የመን ዕላማ ምግባረን ስዒቡ ካልኦት ኣህጉራውያን ኩባንያታት መራኸብ እውን ብቀይሕ ባሕሪ ከይሓልፋ ተመሳሳሊ ስጉምቲ ወሲደን ኣለዋ ሓደ ካብ ዓበይቲ ኩባንያታት መራኸብ ዓለምና ብቀይሕ ባሕሪ ኣቢሉ ናይ እስራኤል ጽዕነት ምስግጋር ከም ዘቋረጸ ዘፍለጠ ብሪቴን ፔትሮሊየም መርከብ ኤቨን ላይን እውን ክሳብ ተወሳኺ ምልከታ ዝርከብ ምዝዋር መርከብ ደው ከብል ከም ዝወሰነ እዩ ኣፍሊጡ ዘሎ መስመር ቀይሕ ባሕሪ ሓደ ካብቶም ንምጓዓዝያ ነዳድን ጋዝን ንዋትን ዝምረጹ መስመራት ሓደ ኮይኑ ብኢራን ዝድገፉ ዓመጽቲ ሑቲ በቲ 32 ኪሎ ሜትር ዝንውሓቱ ባብ ኣልመንደብ ወይ እውን ኣፍ ደገ ጎማ ተባሂሉ ጽዋዕ ዝሓልፋ መራኸብ ከጥቅዑ ጀሚሮም እዮም እቶም ዓመጽቲ ሓማስ ከም ዝድግፋ ብምእዋጅ ድማ ናብ እስራኤል ዝጓዓዛ መራኸብ ንባብ ኣልመንደብ ነፈርትን ሚሳይላትን ዕላማ ገይሮም ከም ዘለው ዝፍለጥ እዩ ኣሜሪካ ትመርሖ ናይ ልፍንቲ ስርሒታት ወይ እውን ኦፒጂ ንመራኸብ ካብ መጥቃዕቲ ሑቲ ኣብ ቀይሕ ባሕሪ ንምክልኻል ኣውጃላ ኣሜሪካ ምስ ዓባይ ብሪጣንያ ባህሬን ካናዳ ፈረንሳይ ጣልያን ሆላንድ ኖርዌይን ሲሸልስን ከምኡ እውን ስፔንን ሓዊሱ ብርክስ ዝበለ ሃገራት ብምዃን ቀይሕ ባሕሪ ንምሕላው ክሰርሓ ምዃነን እየን ኣፍሊጠን ዘለዋ ኤምሬት ዓረብን ስዑድ ዓረብን ነቲ ኣሜሪካ ኣንጻር ሑቲ ከተካይዶ ዘቕረበቶ እማመ ብምንጻግ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ኣብ ልዕሊ የመን ንመላእ ቀይሕ ባሕሪ ናብ ዞባ ውግእ ከም ዝቕይረዮን ገሊጸን ዘለዋ ካብ የመን ናብ እስራኤል ዝጓዓዛ መራኸብ ድሕሪ ዘጋጥመን ዘሎ መጥቃዕቲ ስዒቡ ብቀይሕ ባሕሪ ኣቢሉ ዝገብሮ ኩሉ ናይ ታንከራት መጓዓዝያ ደው ከብሎ ምዃኑ ዝገለጸ ኮይኖም ዋሽንግተን ኣብ ቀይሕ ባሕርን ከባቢኡን ዝርከባ ንግዳዊ መራኸብ ንምሕላፍ ዝሕግዝ ሓይሊ ዕማም ባሕሪ ንምምዕባል ዝካየድ ዘሎ ጻዕሪ ብውሕዱ ምስ 12 ሃገራት ርክብ ከም ዝገበረት ሓደ በዓል ስልጣን ምክልኻል ኣሜሪካ ቀዲማ ንኣልዓረብያ እንግሊዝኛ ገሊጹ ነይሮም ሰበስልጣን ኣሜሪካ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ባሕሬን መደበር ዘለዎም ነቲ ፀንሐ ሓይሊ ዕማም ውሁድ ሓይሊ ዕማምን ናብ 153 ንምብጻሕ መንገድታት የርዩ ከም ዘለው እዮም ገሊጾም ዘለዎም ኣብዚ ሕዚ እዋን ድማ 12 ሃገራት ዘሳተፈ ዝርርብ ኣብዚ ዝካየድ ዘሎ ሓይሊ ዕማም ውሕስነት መምራሕ ባሕሪ እንታይ ኣበርክቶ ክገብራ ከም ዝኽእላ ዘማእኸለ ኮይኖም እቶም ብኢራን ዝድገፉ ሑቲ ድማ ድሕሪ ትውግእ ሓማስ ብ7 ጥቅምቲ ኣብ ልዕሊ እስራኤል ዘጋጥመ መጥቃዕቲ ካብ ዝጅምር ንድሓር ድማ ናብ እስራኤል ሚሳይላትን ካልኦት ሮኬታትን ክድርብዩ ተራእዮም እዮም መራኸብ ውግእ ኣሜሪካ እውን ኣብ ማእኸላይ ምብራቕ ብኢራን ዝድገፉ ጉጅለታት ዝኮሱ ሚሳይላትን ሰብ ኣልቦ ድሮናትን ብቀረባ ከተምክን ተራእያ እያ ሰራዊት ኣሜሪካ ሑቲ ንሞተር ታንከር ስትሪንዳ ዝሓለፈ ሰሙን ብፀረ መርከብ ክሩዝ ሚሳይል ተጠቂሞም ኣብ ቀይሕ ባሕሪ ብመጻብ ባብ ኣልማንደብ ተሓልፈሉ ዝነበረት እዋን ከም ዘጥቅዕዋ ዝሓበሩ ኮይኖም ሑቲ ነቲ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ብምሕባር ነታ ታንከር ድማ ናብ እስራኤል ዘይተጻረየ ነዳዲ ክተብጽሕ ስለ ዝኾነት ዕላማ ክገብርዋ ምዃኖም እዮም ገሊጾም ነይሮም ኖርዌያውያን ወነንቲ እታ ታንከር ግን ናብ ጣልያን ገጻ ከም ዘምርሐትን ኣብ እስራኤል ደው ክትብል ከም ዘይሓሰበትን ክገልጹን ከለዎም ካብታ ታንከር ዝቐረበሉ ጻውዒት ምላሽ ዝሃበ ዩኤስ ሚሽን ድማ ናብቲ ቦታ ቅኒዓ እኳ እንተነበረት ድሒራ ግን ዝኾነ ሓገዝ ከም ዘየደልየትን ከም ዝኸደትን ሓደ በዓል ስልጣን ምክልኻል ኣሜሪካ ገሊጹ እዮም
ኢትዮጵያ ብሕድሕዳው ጎንፂ ክትውጠር ብጥበብ ዝሰርሑም ትግራይ በትረፅሚ ትልሞም ክትነድድ ዝገበሩ ኣብ ድሕሪ መጋረጃ ዘለው ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብ ፕሬዝደንታዊ መረፃ ግብፂ ንሳልሳይ ግዜ ተዓዊቶም ኣለዉ። ፕሬዝደንት ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብ ፕሬዝደንታዊ መረፃ ግብፂ ንሳልሳይ ግዜ ከም ዝተዓወቱ ቦርድ መረፃ ሃገር ዕላው ገይሩሎም። በዚ ድማ አልሲሲ ንዝቕፅሉ 6 ዓመታት ንግብፂ በፕሬዝደንትነት ከገልግሉ እዮም ተባሂሉ ዘሎ ኮይኖም በዓል መዚ ብሄራዊ ቦርድ መረፃ ግብፂ ከም ዝሓበሮ ኣብ ፕሬዝደንታዊ መረፃ ግብፂ ፕሬዝደንት ዓብዱልፈታሕ አልሲሲ 89.6 ሚእታዊት ድምፂ በመርካብ ንሳልሳይ ግዜ ተዓዊቶም ኣለዎም። ኣብቲ መረፃ ካብ ዝተመዝገቡ 67.3 ሚልዮን መረፅቲ 44.7 ሚልዮን ዜጋታት ከም ዝተሳተፉ እዩ ተገሊጾም። ኣብቲ መረፃ ሪፐብሊካን ፓርቲ ህዝቢ 4.5 ሚእታዊት፣ ሶሻል ዲሞክራቲክ ፓርቲ ግብፂ ድማ 4 ሚእታዊት ከምኡውን ዋፍርድ ፓርቲ 1.9 ሚእታዊት ድምፂ ከም ዝረኸቡ እዩ ተሓቢሩ ዘሎ። ከም ኣቆፃፅራ ኣውሮፓውያን ካብ 11 ክሳብ 13 ታሕሳስ 2023 ዓመተ ፈረንጂ ኣብ ዝተገበረ ምሃብ ድምፂ 121 ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ግብፃውያን ኤምባሲታት ብምጥቃም ተሳትፎ ምግባሮም ኣሕራም ኦንላይን ጸብፂቡሎም።